السلام عليكم ورحمة الله وبركاته. أمید لرم بجر و خبه روغ بے برابر بے سہر شو او سہر ٹیم دے شلمنٹا تا وزیری وان شو مدوگان دا مدوگان دا تا سفر بتا اس دا خائم دوسو مم فی الحال خبر حبر دے باران نیس کے اسمان کے وریز دا خبر حبر کلی تنور سیدم خیر سرا کلاو میں دکان اس بل گیٹ کو کلاو یہ دکان اب مین ٹاسک یہ ہے کہ یہ چیزیں باہر سیٹ کرنے گھر گھر ختم بند نتال بکوس خیر سر دکان دیجیے پہلا کسٹمر ہے